السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اڄ ہے عید دا ݙینہوار، میں مدینے ہاں، لیکن میں دبئی ہاں، ٹھیک ہے۔ ساری ڳالھ نصیب دی، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ تے ہݨ اساں ویندے پئے ہیں عید نماز پڑھݨ۔ اینجھے ویلے ٹائم ہے، تہاکوں میں ٹائم ݙسا ݙیواں۔ اینجھے ویلے ٹائم ہے 5 وڄ کے 11 منٹ، ٹھیک ہے نا؟ تے اساں ونڄݨا ہاسے ایݙے شارجہ والی وݙی مسجد، لیکن ایݙو بارش آندی کھڑی ہے، ٹھیک ہے۔ ہݨ کجھ گھٹ ڳئی ہے، ٹھیک ہے، کاݨ ماݨ ولا وی ہے پئی، ٹھیک ہے۔ باقی اساں ڄلدے پئے، ایݙو ٻی مسجد ہے، اتھاں عید نماز پڑھدے ہیں، کیونکہ بارش آندی کھڑی نا، وت فائدہ کائنی۔ ہک تے ولا اݙو روڈ ہی کراس کرݨا پوندے، ٹھیک ہے۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ تے دوست احباب سارے ٻئے وی ڳئے ودن، تے اساں ہی آہستہ آہستہ اݙے ویندے پیوں، عید نماز پڑھدوں۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ تے دبئی والے اور سعودی والے بھراویں کوں ڈبہ پیک من جملہ عید مبارک، اور پاکستانی بھراویں دی کل کوں عید تھیسی، تے انہیں کوں من جملہ ایڈوانس عید مبارک، ٹھیک ہے۔ اللہ پاک سلامت رکھے۔ اللہ تعالیٰ تمام مسلمانیں کوں عید دے موقع تے رمضان المبارک دے صدقے بے شمار انہیں دی زندگی اچ برکتاں عطا فرماوے، بے شمار اللہ پاک خوشیاں ݙیوے، ترقیاں ݙیوے، کامیابیاں ݙیوے۔ باقی ساݙے حق دعا کریسو، اللہ پاک سلامت رکھے۔ اے میری پہلی عید ہے جیڑھی میں اپݨے ماء پیو یعنی کہ اپݨی پوری فیملی کنے علیحدہ کلھیں گزریندا پیاں دبئی دے وچ۔